رخشان ڈویژن ءَ کہ آ مزنیں ڈویژن ءَ بلوچستان ءِ خوبصورت ءَ۔ ہمے وڑا رمضان بلوچ ءَ چہ مچ بولان ءَ، محمد رفیق کاکڑ ءَ کوئٹہ ءَ، مورزاد گرشانی ءَ چہ کوباد ءَ مراگش ءِ توسیپ کتا ءُ شمارا سلام کتا سر۔ وعلیکم السلام۔ درائیں ٹیم ءِ توسیپ کتا، شما منت۔ مئے مجلس پہ شما درستانی، شما اگاں کجام بھی حوالہ یک ازمے، یک ہنرے، فنے دارے، شما وتی فن ءَ ازم ءَ مئے مجلس توکا ہوار بوت کنے، آئی سرا گپ جت کنے۔ شرپدار، ہمے وڑا من گو کہ بلوچستان ہر نیمگا خوبصورت ءُ مہرداریں بلوچستان ءِ۔ اور رخشان ڈویژن توکا دگہ خوبصورتی ہستے کہ آ دو ملکانی بارڈر کہ ہستا، افغانستان ءُ ایران، آہانی گوں آئی سیمسر ملنگ گوں۔ تو لازم سیمسر ءِ وتی کہ معاملات باں، وتی حالات باں، واجہ ما اے سیمسرانی بابت ءَ یک ایران ءُ پاکستان بارڈر ءِ گولڈ اسمتھ لائن ءِ نام ءَ مشہور ایں، اور افغانستان بارڈر ءِ نام ءَ ڈیورنڈ لائن۔ تو اے لازم دو بلائیں ڈالنا کہ رخشان ڈویژن ءَ ہوار ایں۔ تو واجہ ایشانی بابت ءَ مارا سرپدی دے۔ جی۔ یہ چونکہ شما گوشتو افغانستان اور ایران، ہاں، گوں دو بلائیں ملکاں مئے بارڈر رخشان ڈویژن ملی۔ ہچ جاہے اے منی خیال ءَ سہولت نیست، ہمے ڈویژن ءَ ہمے سہولت است کہ ہما گوں دو ملکان ملاں۔ جی۔ اچھا، شمال ءِ نیمگا ہمے بارڈر گوں افغانستان ءَ ملی۔ افغانستان ءَ یکے کہ اودا ہر سئے ملکان ءِ پوسٹ ءِ اوڑ انچو فاصلہ ءِ سرا، رباط گوشگ ءَ بیت۔ رباط، ہاں۔ جی ہاں، رباط گوشگ ءَ بیت، ہمے چیزے روز دیما، کجام؟ دالبندین ءَ گھنٹے، گھنٹے راہیں۔ تو برابچہ یک کاروباری ایں، باز ٹوئیں کاروباری ایں، مطلب بارڈر اتت۔ جی۔ اور اودا افغان مہاجرینان ءِ مزنیں کیمپ ءَ، آوان ءِ مزن مزنیں مطلب دیات جوڑش کرتت۔ اور ایش کا ہمے پاکستان ءِ مطلب بازار و دکان و مزن مزنیں بلائیں کلی جوڑش کرتا۔ جی۔ تو یکے ہمیش ایں۔ اور دومی دوارگ ایش کا گوں چاگئے تحصیل ءَ ادا تفتان ادا گوں ما افسران یک روچے ہمے حال احوال بوت۔ ادا ڈیلی حساب ءَ، مطلب کروڑان روپی، ہاں، یہ انکم رسیت، پاکستان ءَ ریونیو شادا، جی، کسٹم، ہاں، ڈیوٹی حساب ءَ تا شادا بلائیں کاروبارے بیت۔ جی، جی۔ ریونیو ءِ، ہاں، سالانہ ءَ تبزان ءَ اربان حساب ءَ، ہاں، سالانہ، ہاں، اربان حساب ءَ۔ اربان حساب ءَ تفتان بارڈر ایں۔ ہاں۔ دوارہ تفتان کئیت ایش کا زرعی اراضیات انت، ایران ءُ پاکستان ءِ درمیان ءَ تالاب، وشاپ۔ اچھا، شدا دوارگ کئیت روتک۔ روتک، ہاں۔ روتک باز مشہور ایں۔ یہ کون جگہ ہے روتک؟ روتک، یہ ماشکیل ہے۔ ماشکیل، ہاں۔ ماشکیل ہے۔ روتک ءِ بارڈر ءَ انکسیں ٹوئیں کاروبارے بوت، یعنی روزانہ حساب ءَ 500 گاڑی شادا، ہاں، در کپت۔ تیل زوکاتان، شیش کا ہزاران حساب ءَ رون گاڑی اودا وتی نمبر ءِ سرا۔ ہاں۔ روتک ایران ءِ ہمے یک بہترینیں بارڈر ءِ کاروباری ایں۔ ہاں۔ اچھا، دوارگ ہمے طریقہ کئیت اے کمے سائیڈان، ما دومی نام ءَ منی ذہن ءَ شک ایران ءِ ہما یک چے ملگ ءَ ایں۔ سیمی ماشکیل جندے گڑا ادا بارڈر انت، روت اودا ناؤگ، آشکا چے انت، بازار انت اور دوارہ پشن، اے بارڈر مطلب گوں ایران ءَ ماشکیل ءَ ہم لگی۔ ماشکیل وت ہم مئے یک ڈسٹرکٹ ءِ چے و انت، رخشان ڈویژن ءِ۔ ہاں۔ تو اے ہمے مزنیں ہمارا فائدہ تو است کہ ہمے بارڈر گوں دو ملکا ملی، ہاں۔ لیکن ہمے مقامی آبادی ءَ فائدگ خاص نیست۔ خاص نیست۔ جی۔ نون چونکہ چمن بارڈر انت، آ دپرا مقامی مردمان ایش کئے اور آ سائیڈ مردمان آوان ایوڑیں فائدہ زو شما وتی بارڈر ءَ انچیں فائدہ زو، شاید شاوان ءِ ہما مقامی لیڈرشپ ءِ وجہ انت، شاوان منسٹران ءِ وجہ انت کہ آوان فائدہ رست، اما شوتی بارڈران مقامی مردمان فائدہ مارا نہ رستا، ما نہ زرتا۔ بس اودے ہمے تیل میل اے گونڈیں سطح شدا گاڑی روشش کت، تیل کاری، پٹرول ایں یا ڈیزل ایں۔ واجہ انچو کہ رخشان ڈویژن ءِ ریگستان یا ریکانی حوالہ چاگیا ہم ہستیں و ماشکیلا ہم ہستیں و منزل بچنا نوشکیا ہم ہستیں۔ تو اشانی بابت ءَ مارا سرپد ئے کہ باز مردم ریکانی چارگا ہم روت و ریکانی وتی ماحولے، اود مردم پکنک ہم کنن و گوات بی و سک مردم ڈسٹرب ہم بی۔ تو اے ہم یک نایاب چیزے مطلب رخشان ءِ توکا ہستیں گو۔ جی۔ جیان، اے رخشان شاید ما دگہ مطلب بلوچستان ءِ دگہ ایریاں تا مہ بیت ریک۔ ہاں۔ اے ریک انچیں بلائیں یک سلسلہ شا کئے شروع بیت، خاران، دوارگ واشک ڈسٹرکٹ، پدا اے ہمے چاغی، اے روت بیت ایران ءِ بارڈر ءَ اینڈ بی شودوان گو گڑا آوانی کوہیں۔ ہاں۔ باز مزن سلسلہ۔ اور یک وقت ریام خان کہ عمران خان ءِ عمران خان ءِ سابق وائف بوتا، ہاں۔ آ امات اودا باقاعدہ وزٹ کو، ویڈیو جوڑ کو ہما ریکان۔ و بازیں فلم میں ہم ریکاں جوڑ بوتا۔ ہما دا اے ریک والا فلم ہرچی کہ تا دیستا، چاہے فلمان تا، ڈرامان تا، ہرچی دیستا کہ آ مئے رخشان ڈویژن ءِ ریک ایں اور مردمان نوشکے شروع ایں، چہ تو کو آنگو بارڈر روتے؟ جی ہاں، نوشکے سائیڈ ایں۔ یک سائیڈ ءَ کوہ، یک ریک ایں۔ ہاں۔ لیکن مزنیں ریک ءِ شہ خاران شروع بی، واشوک او ہمے چاغی۔ اچھا، دالبندین ءَ تو منی خیال ءَ 15 منٹ ءِ راہ ایں۔ ریک ءَ کہ روئے گڑا یک سلسلہ لمبا ایں، رو، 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 تا ایران ءَ ٹچ بی رو۔ ہاں۔ تو اے ریکان مردمان اکثر گار باں۔ گار بی بیاں۔ اے گرمیانی وقت ءَ گڑا آ باز ریک، آپ نیست، گرم بیاں۔ ریک انچو زو گرم بی۔ نون گرمیانی وقت ءَ کسے را آپ مہ بیت اور آ اودا پست تو گڑا آ مسئلہ خراب بی، گڑا آئی بے آپی آ شاید چے بہ بیت، ایکسپائر بیت۔ جی، جی۔ باز جوان، انچو کہ شرف در شروع کما رخشان ڈویژن ءِ مختلفیں پہناتانی سرا مارا چیئرمین یوسف نوتیزی سرپدی دیگ ءَ، مچ بلوچستان ہر علاقہ، ہر دمگ خوبصورت ایں، آئی ءِ ریک بہ بی، آئی ءِ میوہ بہ باں، آئی ءِ سبزی بہ باں، تو وتی جاگہ ستا کرزاں، تو رخشان ڈویژن مردمانی ذہن ءِ توکا ہست، بلے واجہ آئی ءِ مکملیں نقشہ پیش دارگا ایں، آئی ءِ خوبصورتیں عکس ءَ ظاہر کنگا ایں، تو لازمی تر و تاب و سفر وسیلہ ظفر گوشاں، سفر ءَ یا وسیلہ چارگ ءَ چہ مردمانی معلومات گیش بی۔ تو پدا معدنیات ءِ حوالہ ہم اہمیں جاگہے کہ ادا بلائیں سہر و کھٹ دراگا ایں، طلا ہمودا دراگا ایں، تو اے جاگہ مشہور ایں۔ پدا ایٹمی دھماکہ وتی جاگہ من گوشت۔ و دگہ بازیں حوالہ پدا دو ملکانی بارڈر ہوار بیگوں، تو مجموعی طور ءَ زبردست ایں۔ واجہ ماشکیل، من کہ دور ایں چہ اودا۔ ماشکیل، من کہ تحصیل نوشکے، چنے چاگی، واشکے بی منی علم۔ تو آئی واشکے۔ واشکے۔ اودا ماشکیل بابت اسپیشلی چی ایں؟ اودا ہوں غریبی و نیزگاری وتی جاگہ ہست ایں، من کہ آخری بارڈر ایں۔ آخری بارڈر ایں، اودے غریب و بے وسانے مطلب گزر بسر گمے تیلا وابستہ ایں۔ ہاں۔ دگہ سامان شاید ایرانی کارن شش کام برنت اور گیس سلنڈر کہ سستا ات، آوان شاش کا کاؤ۔ ہاں۔ نون ہمے بارڈر تو مچ سیل آں۔ ہاں۔ ماشکیل ءِ مطلب اودا دوارہ ایران ءِ چنکہ شار چٹ ٹچ نزدیک آں۔ ہاں۔ ایران ءِ چنکہ شارن، ناؤگیں اور دگہ مطلب پشن وغیرہ، چیزے شارن کہ آوان نام نی نو ذہنا نہ آیاں۔ تو آ کاروبار ءِ یک جوانیں دروازہ، یک گیٹے اتت ہما ماشکیل ءِ۔ ماشکیل۔ اچھا، دومی دوارگ ماشکیل نیمگا توجہ اگر بی، او آدا مچ و ارماگ مزنیں چے، چوکہ اچھا، مچ است۔ جی او، تربت ہیں، چوکہ پنجگور ہیں، اودا ارماگ زیادہ بی۔ جی۔ ادا صاحب یک وقت اتت، اے پورا بلوچستان ءِ ارماگ ءِ سپلائی شہ ماشکیل ءَ۔ اچھا، ماشکیل۔ ہمینچو مچ ءَ سا؟ ہمینکا یک وقت اتت۔ وقت نہ ما اسکول ءَ وانتا۔ لیکن آشکا توجہ دیگ نہ بوتا، نہ گورنمنٹ ءِ سطح، مردمان وتی جند دومی، ما روزگار ءِ حساب ءَ تا انگو آنگو تچ مان تچ کنن، جی ہاں، روزگار ءَ ما دو ٹائم ظاہر ہے نان لوٹن زاگ۔ تو آد ءِ سلسلہ ماشکیل ءِ اہمیت، یکے تو ہمے ارماگ ہیں، مزنیں ایشی مطلب اہمیت ہے۔ دومی دوارگ اودا آثار قدیمہ گلوگہ ہے۔ گلوگہ۔ گلوگہ ہستن۔ تو ما وا وزٹ نہ کرتا، لیکن آ چٹ تاریخی یک ورثہ ہے، لیکن گورنمنٹ میں توجہ آشکا نے کہ برو تما گلوگہ کہ بھئی چوکہ دا چے انت، موہنجو دارو، ہڑپہ، فلانا فلانا، ما کتاباں تا انت نہ دیستگنش۔ مطلب مہرگڑھیں پرز کن۔ مہرگڑھیں، ادا مئے بلوچستان ءِ مہرگڑھیں وت۔ عام ہمے وڑیں نے۔ بلے پٹ لوٹ نہ بوتا۔ پٹ لوٹ نہ بوتا، قطعاً آشکا توجہ ہمے آثار قدیمہ یک ڈپارٹمنٹ تو ہستی میرے خیال ءَ، توجہ نیست۔ جی۔ باز جوان، واجہ مارا رخشان ڈویژن ءِ کس کہ مختلف پہناتانی بابت ءَ گپ سرپدی دیگا ہیں، ماشکیل ءِ بابت ءَ، بارڈر ءِ حوالہ تو لازم اے جوانیں چیزاں۔ لال بخش داؤدی کہ شاہجان داؤدی بلوچی زبان ءِ نامداریں گشندہ ہیں، آئی ءِ پت ہیں، آئی ءَ ہم شعر گوشتا لال بخش داؤدی ءَ، کدی کیت، کدی کیت بہارانی موسم۔ شرپداراں بیا اے سوتا اشکنیں تو چاریں پدا مجلس دیو۔